وارفع بواو وانصبن بالألف واجرر بياء ما من الأسماء صف. من ذاك ذو إن صحبة أبانا والفم حيث الميم منه بانا. أب أخ هم كذاك وهن والنقص في هذا الأخير أحسن. وفي أب وتاليه يندر وقصرها من نقصهن أشهر. وشرط ذا الإعراب أن يضفن لا ليا كجاء أخو أبي كذا ائتلا. ئەم بۇنىڭدا مۇسەننىپ يەنە نىيابەتلەن ئېراب بېرىلىدىغان نەرسە ھەققىدە شۇنىڭغا شۇرۇق كەتتى، قانداق يۇقىرىدا دېگەندەك. ئۇ نىيابەتلەن ئېراب بېرىلىدىغان نەرسە. ئۇ قايسى ئورۇن دېسە، يەنە ئەسمائى سىتتە، يەنى بەزى ئەسمائى خەمسە دېگەنلىرىمۇ بار، ئەسمائى سىتتە دېگەن سەل جىقراق، مەشھۇرراق. شۇ مەقسەت. يەنى ئەسمائى سىتتە، ھە؟ ئۇنى ۋاۋ بىلەن پېش ئوقۇڭ دەيدۇ. ئەلىپ بىلەن زەۋەر ئوقۇڭ. يەنى دېمەكچى، پېش قىلغان ئامىل كېلىپ قېلىپ قالسا، ۋاۋنى بېرىڭ دەيدۇ. جاءني أخوك دېگەن يەردە. أخوك. جاء دېگەن مەسىلەن پېئىل. جاءني. نى مەپئۇلۇن بىھ. أخوك مۇزاپ ۋە مۇزاپۇن ئىلەيھ پائىل. بۇنى پېش قىلغۇچى ئامىل قايسى دېسە، جاء شۇ. ئاشۇنداق پېش قىلغان ئامىل كېلىپ قېلىپ قالسا، يەنى رەپئى ئوقۇماقچى بولغان بولسىڭىز، ۋاۋ بىلەن ئوقۇڭ، ۋاۋنى ئەكىپ بېرىڭ. جاء أخوك دەپ. ورأيت أخاك. أخاك دېدى. مانا ماۋۇ رأيت پېئىل زەمىر پائىل، أخاك مۇزاپ، مۇزاپۇن ئىلەيھ، مەپئۇلۇن بىھ. ئۇ مەنسۇپ بولدى، زەۋەر بولدى. ئۇ قايسى زەۋەر بولدى؟ قېنى بۇنىڭ زەۋەرلىك بەلگىسى دېسە، ئاشۇ أخاكدىكى ئېلىپ شۇ. ئېلىپنىڭ كەلگەنلىكى، بۇ زەۋەر پەتھەنىڭ ئورنىدا. ومررت بأخيك دېدۇق. بۇنىڭدىمۇچۇ مررت پېئىل زەمىر پائىل، بأخيك جار ۋە مەجرۇر مررتغا مۇتەئەللىق. أخ مۇزاپ، بأخيك كاپ مۇزاپۇن ئىلەيھ. ئەم بۇ يەردىمۇ بۇ نېمە بولغاچقا، ومررت بأخيك. بە ھەرپ جەر كەلدى ئەشەدە. بأخيك دېگەن. أخ، بە ھەرپ جار، زىر قىلغان ھەرپ. أخ مەجرۇر. بۇ بەنىڭكى زىر قىلغان ھەرپ جەرنىڭ تەقەززاسىغا بىنائەن بۇنى زىر قىلىش توغرا كەلدى. ئەمما مەلەسىپ زىر ھەرىكەت بەرمىدۇق. پەقەت بۇنىڭغا زىرنىڭ ئورنىدا نېمە بەردۇق؟ يانى بەردۇق. بأخيك دەپ، مررت بأخيك دەپ. مۇنداق يا بىلەن زىر ئوقۇڭ دەي، تۆۋەندە مەن تىلغا ئالماقچى بولغان نەرسىنى. ئەم ئاشۇ قاتاردىندۇر. ئاشۇ نىيابەت بىلەن ئوقۇلىدىغان بۇ ئەسمائى سىتتىنىڭ قاتارىدىندۇر، ئالتە ئىسىمنىڭ قاتارىدىندۇر. زۇ دېگەن كەلىمە. ئەگەر بۇ زۇ سۆھبەت مەنىسىنى ئاشكارا قىلسا، يەنى ساھىب مەنىسى كەلگەن بولسا. مەسىلەن، جاءني ذو علم، كەلدى ماڭا ئىلىم ئىگىسى دېگەندەك، ئەي ساھىبۇ ئىلمىن دېگەن بولدى-دە بۇنىڭدا. سۆھبەت مەنىسىنى ئۇقتۇرسا. ۋە پەممۇ شۇنداق، من ذاك پەممۇ دېمەكچى-دە. يەنى ئاشۇ نىيابەت بىلەن ئېراب بېرىلىدىغان ئىسىمنىڭ قاتارىدىندۇر، مۇشۇ ئەسمائى سىتتە بولغان بولۇپ، ئۇنىڭ بىرىنچىسى زۇ، ئىككىنچىسى پەم دېگەن كەلىمە. يەنى پەم ئېغىز دېمەك، ما ئېغىز، پەم. حيث الميم منه بانا. يەنە بىر جايدىكى ھەيسۇ ماكان مەنىدە مىم ئۇ پەمدىن بانا ئايرىلىپ كەتسە، جۇدا بولسا، يەنى مىم كەلمىسە، مەسىلەن، جاءني فوك. ئانا قىلساق بولىدۇ ياكى ورأيت فاك ومررت بفيك دېگەندەك. بۇنىڭ مىساللار جىق بار، بۇنىڭ نېمە قىلمىساقمۇ. مەسىلەن، بىر ئادەم جىقراق قىلىپ كەتسە، ئىغلىق فاك دەپ قويىدۇ-دە. پەماك دېيىلمەيدۇ ئادەتتە. ئىغلىق فاك. ئاغزىڭنى ئەت. تىلىڭنى يۇم، تارت دېگەن، تىلىڭنى تارت دېگەندەك، ئېغىللىق پاكە. بۇ يەردە مانا مىم كەلمىدى. مىمدىن مۇشۇنداق ئايرىلدى، مىمدىن جۇدا بولدى. مۇشۇنداق بولسا، ئانىڭدىن كېيىن قانداق قىلىنىدۇ؟ بۇنىڭغا مۇشۇ ئېراب بىل ھۇرۇپلار بىلەن ئېراب بېرىلىدۇ دەيدۇ. بۇنىڭ نۇرغۇن شەرتلىرى بار تېخى. بۇنىڭ بەلكىم تۆۋەندە دەيدۇ ئۇنىڭ شەرتلىرىنى توغرا. أب أخ هم كذاك وهن والنقص في هذا الأخير أحسن. ئەم ئەب. ئەبۇن دېگەن گەپ. ئاتا دېمەكچى. ما ئەخۇن قېرىنداش. ھەم. بۇنىڭكى ھەمماكىسى دېگەندەك. كذاك وهن. ۋەھەن ئۇمۇ شۇنداق. بۇ ھەن بىراز بىر، نېمە، بەزى بىر مەخپىي ئورۇنلاردىن كىنايە دېگەنلىرىمۇ بار ئەمدى. بۇ تۆت كەلىمىلىك بولسا، بۇمۇ شۇ ھەرپلەر بىلەن ئېراب بېرىلگەن كەلىمىنىڭ قاتارىدىندۇر. ئېراب ھەرپلەر بىلەن ئېراب بېرىلىدىغان ئىسىملارنىڭ قاتارىدىندۇر. والنقص في هذا الأخير أحسن. يەنىچۇ، ئۇنى مەنقۇس قىلىپ ئوقۇش، مۇشۇ ئاخىرقىسىدىكى، مۇشۇ تۆتىلەننىڭ ئاخىرقىسىدىكى ھەنۇدا سەل ياخشىراق. ئەب، ئەخ، ھەم، ھەن. يەنى تۆت كەلىمە ئۆتتى. بىرىنچىسى زۇ، ئىككىنچىسى پەم، ئۈچىنچىسى ئەب، تۆتىنچىسى ئەخ، بەشىنچىسى ھەم، ئالتىنچىسى ھەن. ئەمما شۇ والنقص في هذا الأخير أحسن. مەنقۇس قىلىپ ئوقۇش مۇشۇنىڭدا سەل ياخشىراق. قانىڭدا، ئاخىرقىسىدىكى ھەنۇدا. جاءني هنوك ورأيت هناك ومررت بهنيك دەپ، ئۇنىڭغا ئېراب بەرمەستىن دېگەندەك. ۋە ئەبىندا، ۋە ئۇ ئەبىننىڭ ئىككى ئەگەشكۈچىسىكى ئەخ ۋە ھەمدە. ئەبىندا، ئەبۇن، ئەخۇن، ھەمۇندىكى، مەسىلەن، ئەبىندا. ۋە تالىيەيھى، ۋە ئۇ ئەبىننىڭ ئىككى ئەگەشكۈچىسىكى ئەخ بىلەن ھەمدە. يەندۇرۇ. نېمە يەندۇرۇ؟ كەم بولىدۇ، ئاش، مەنقۇس ئوقۇش كەم بولىدۇ. ئۇنىچۇ، ئەبۇكە، ئەخۇ، ئەبەكە، ئەبىكە مانا دېيىلمەيدۇ. ئۇنداق ئوقۇلۇشمۇ بار، ئەمما كەم. ناھايىتى كەمدىن كەم. نەقىس ئوقۇش، يەنى مەنقۇس قىلىپ ئوقۇش ناھايىتى كەم بولىدۇ. ناقىس قىلىپ ئوقۇش. وقصرها من نقصهن أشهر. ئۇنىچۇ، مەقسۇر قىلىپ ئوقۇش، ئۇنى مەنقۇس قىلىپ ئوقۇشتىن مەشھۇرراق. ئەب، ئەخ، ھەمۇننى نەقىس، قەسىر قىلىش، نەقىس قىلىشتىن سەل مەشھۇرراق. مەسىلەن، ئەباكە، جاءني أباك ورأيت أباك ومررت بأباك. جاءني أخاك ورأيت أخاك ومررت بأخاك دېگەنگە ئوخشاش. مانداق ئوقۇش، ئۇنى ھېلىقى ئەبۇكە، ئەبەكە، ئەبىكە دەپ مانداق ئوقۇشتىن، يەنى ئۇنى مەقسۇر قىلىپ ئوقۇش، مەنقۇس قىلىپ ئوقۇشتىن ياخشىراق. قايسىنى؟ ئەب ۋە ئۇ ئەبنىڭ ئىككى ئەگەشكۈچىسى بولغان ئەخ ۋە ھەمنى. دېمەك، بۇ ئۈچ كەلىمىنى مەقسۇر قىلىش، مەنقۇس قىلىشتىن سەل ياخشىراق. ئەمما ھەنۇنى مەنقۇس قىلىش ياخشىراق دەيدۇ. تامام، خوش. ئەمما يۇقىرىدا بۇ باياناتلار قىسقىچە ئۆتتى. لېكىن بۇ شەرتلىك ھالدا بولىدۇ بۇنىڭ ئېراب بېرىلىش. ھېچقانداق شەرتسىز، ئۇنىڭ قويۇلغان تەلەپسىز بىر ئىش بولمايدۇ. بۇنىڭ شەرتى نېمە دېسە، وشرط ذا الإعراب أن يضفن لا ليا كجاء أخو أبي كذا ائتلا دەيدۇ. ھەم ئاشۇ ئەسمائى سىتتىغا، مۇشۇ ئالتە ئىسىمغا، يەنى ھەرپ بىلەن ئېراب بېرىشنىڭ شەرتى أن يضفن. ئۇ ئىزاپ قىلىنىش كېرەك. ئەمما ئىزاپ قىلىنمىغاندا ئۆز-ئۆزىگىلا ئېراب بەرگىلى بولمايدۇ. جاءني أب ورأيت أبا ومررت بأب. ھا، مۇنداق ئوقۇش توغرا كېلىدۇ. ئەمما ئەبۇ، ئەبا، ئەبى دېيىلمەيدۇ. نېمە بولسا بولسۇن، بىر ئىزاپ قىلىنىش كېرەك. لېكىن ئۇ ئىزاپ قىلىنىشنىڭ شەرتى بار. ئەۋۋەل ئىزاپ قىلىنىش كېرەك، ئىزاپەت بولۇش لازىم. ئانىڭدىن كېيىن بۇنىڭغا سىز ئېراب بېرەلەيسىز بۇ ئالتە ئىسىمغا دەيدۇ. ئىزاپ قىلىنىش كېرەك. بۇ مۇزاپ بولۇش كېرەك، بۇ ئالتە ئىسىم. ئۇنىڭدىن كېيىن يەنە بىر ئىسىم ئاخىرسىدا يانىشىپ كېلىشى كېرەك، مۇزاپۇن ئىلەيھ بولۇش كېرەك. لېكىن بۇ مۇزاپۇن ئىلەيھ بولغاندا لا ليا. ئەمما ياي مۇتەكەللىمگە، مۇتەكەللىمنىڭ ياسىغا ئۇنى ئىزاپە قىلسىڭىز بولمايدۇ دەيدۇ. مۇتەكەللىمنىڭ ياسىدىن باشقا قانداق نەرسە ئىزاپە قىلسىڭىز مەيلى. ئۇ ۋاقىتتا ئىزاپە قىلسىڭىز ئۇنىڭغا ئېراب ھۇرۇپ بىلەن نائىب قىلىشقا، يەنى ھەرپ بىلەن ئېراب قىلىشقا سالاھىيەتلىك بولىدۇ. ئەگەر ئىزاپە قىلغاندىمۇ ياي مۇتەكەللىمگە ئىزاپە قىلىپ قويسىڭىز، ئېراب بېرىلمەيدۇ. ئۇ تەقدىرىي ئېراب بېرىلىپ قالىدۇ دەيدۇ. جائەنى ئەخىيە، ۋە رەئەيتۇ ئەخىيە، ۋە مەرەرتۇ بى ئەخىيە دەپ ھەممىسىنىڭ ئېرابىنى ئېراب مۇقەددەر، تەقدىرىي مانداق ئېراب بېرىش توغرا كېلىدۇ. شۇڭا بۇنىڭ شەرتى ئەۋۋەلەندە ئىزاپە قىلىنىش، نېمە بولسا ئىزاپە قىلىنىش. ئىككىنچى شەرتى بولغاندىمۇ بۇ مۇتەكەللىمنى ياسىغا ئىزاپە قىلماسلىق. مۇشۇ شەرت ئاستىدا بۇ ئالتە ئىسىمغىچۇ، رەپئىلىك ھالەت ۋاۋ بىلەن، نەسبلىك ھالەت ئېلىپ بىلەن، جەرلىك ھالەت يا بىلەن ئېراب بېرىلىدۇ. جاء أخو أبيك ذا اعتلا دېگەنگە ئوخشاش. كەلدى سىزنىڭ دادىڭىزنىڭ، ئاتىڭىزنىڭ قېرىندىشى ناھايىتى ئۆزىنى ئۈستۈن تۇتقان ھالدا دەيدۇ. جاء أخو. مانا جاء پېئىل. بۇ پېئىل بولغاندىن كېيىن پائىل بولۇشنى تەلەپ قىلىدۇ-دە. ئاخىرى كەلگەن أخو پائىل بولدى. بۇ ئامىل راپىئ بولدى، بۇ پېشقا قىلغان ئامىل بولدى جاء. ئەم بۇ أخو بۇ يەردە پائىل بولغاچ، پائىلگە نېمە بولاتتى؟ پېشقا قىلاتتى. بۇ يەنە داممۇ قىلاتتى. داممۇ قىلماي بۇ قانداق كەلدى؟ دامنىڭ ئورنىغا ۋاۋ كەلدى. أخو دەپ. بۇ مۇزاپ. أبي مۇزاپ ئىلەي. أبي مۇزاپ، كاپ مۇزاپ ئىلەي. بۇ مۇزاپ ئىلەي بولغاندىن كېيىن أبيك. أخو مۇزاپ، أبيك مۇزاپ ئىلەي. مۇزاپ ئىلەي ھەمىشە زىر بولاتتى. زىر بەرمەي بۇنىڭ ئورنىغا، يەنى كەسىر ھەرىكەت بەرمەي، كەسىرنىڭ ئورنىدا نېمىنى بەردۇق؟ نىيابەتەن يانى بەردۇق. أبيك دەپ. ذا اعتلا. بۇنىمۇ شۇنداق. بۇ نېمە بولدى؟ بۇ مەنسۇپ بولغاچقا، مەنسۇپ بولغاندا، جائەدىن ھال بولۇپ كەلگەن. مۇئتەلىيەن دېگەندەك مەنانى ئۇقتۇرىدۇ بۇ ئەمدى. بۇ مەنسۇپ بولغاچ جائەنىڭكى ياكى مۇشۇ پائىلدىن ھال بولۇپ كەلگەچكە، ھال نېمىنىڭ قاتارىدىن دېسە، مەنسۇباتنىڭ قاتارىدىن. نەسب قىلىناتتى. بۇنىڭغا نەسب، شۇغا بۇ نېمە بەرمەي، پەتھە بىلەن نەسب قىلماي، بۇنى قانداق قىلدۇق؟ ئەلىپ بىلەن، زا دېدۇق-دە. يا زۇ، يا زى دېمىدۇق. زا دەپ، شۇ ئەلىپنى پەتھەدىن نىيابەتەن، يەنى ئورۇنباسار قىلىپ ئېراب بەردۇق دەيدۇ. بۇنىڭ شەرتى مۇشۇ. بۇ بىرىنچىدىن ئىزاپە قىلىنىش كېرەك. ئىككىنچىدىن، ئىزاپە قىلىنغاندىمۇ مۇتەكەللىمنىڭ ياسىغا ئىزاپە قىلماسلىق كېرەك. ئۇنىڭدىن باشقا ھەممىسىگە ئىزاپە قىلىنسا مەيلى. مۇشۇ شەرت ئاستىدا بۇ ئەسمائى سىتتە قانداق قىلىنىدۇ؟ ئېراب بىل ھۇرۇپ بىلەن، ئېراب بىل ھەرىكەتتىن نىيابەتەن ئېراب بېرىلىدۇ دەيدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. الفاتحة.